ассалому алайкум тамошобинони азиз, токшоуи печтоби замон манзури шумо. Инҷо ҳавлии Нозимҷон Усмонов аст. Ин шахси ватандӯсту хештаншинос арзишҳои миллии моро пос медоранд, арч мегузоранд, кӯшиш менамоянд ки насли наврасро низ дар ҳамин рӯҳия тарбия кунанд. Ташкил намудани хонамузеи шахсӣ бо ном Анора худ тасдиқи ҳамин гуфтаҳо аст. завқу таваҷҷӯҳи ҷавонон ба тамошои ин ҳавлии қадимаи тоҷикон соҳиби Анораро водор менамояд ки тамоми ҳастиашро баҳри нигоҳдошти ин нишонае аз таърихи бою пурғановати аҷдодон равона кунад. Инак мо гурӯҳи кории печтоби замони Симои Мустақили якум меҳмони ҳамин ҳавли осорхонаи бо ном Анора ҳастем ва хотиррасон менамоям ки барномаи имрӯзаи мо дар ҳамкорӣ бо Кумитаи иҷроияи Ҳизби Халқи Демократии Тоҷикистон дар шаҳри Хуҷанд омода мешавад. Ҳоло биёед то омадани меҳмонон ман ин ҳавлиро ба шумо нишон медиҳам. Тамошо кунед ва лаззати маънавӣ гиред.
الو السلام علیکم کنی شما او بیایید مهمان ها آمده ایستادند یک حوله ما را فضای ادانه بخشید بله شما آمدید مرحمت بیایید کنی شما زمزمه بهار نوروز با صفت خوشی هزار نوروز زمزمه بهار نوروز با صفت خوشی هزار نوروز عاشقی بیقرار نوروز سلسله نگار نوروز عاشقی بیقرار نوروز سلسله نگار نوروز صدکونه سلامی من بنامد دل نامه این وطن بنامد صدکونه سلامی من بنامد دل نامه این وطن بنامد با شرشره صدای باران زنگوله جان من بنامد با شرشره صدای باران زنگوله جان من بنامد عاشقی بیقرار نوروز سلسله نگار نوروز عاشقی بیقرار نوروز سلسله نگار نوروز در وطنی خیل بینازم با هر سخن و رازی نیازم من در وطنی خیل بینازم زمزمه بهار نوروز با صفت خوشی هزار نوروز زمزمه بهار نوروز با صفت خوشی هزار نوروز عاشقی بیقرار نوروز سلسله نگار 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 نوروز пайванди дирӯзу имрӯз ин мисраро мо ба мавзӯи имрӯза унвон гузоштем ва мо дар меҳмонии анора ҳастем. ин ҳавлӣ мероси ниёгонро барои насли имрӯз муаррифӣ мекунад. дар ин фасли нозанин айёми наврӯз ки табиат бедор мешавад, дарахтон гул мекунанд, паррандагон нағмасароӣ, дашту даман сабзу гулпӯш мегардад, кӯдакон хурсандӣ мекунанду ҷавонон аз баҳору наврӯзу ишқу ошиқӣ мегӯянд. дил мехоҳад ки шӯрад, рақсад, бозӣ кунад. наврӯз навҷавон аст, наврӯз ҷовидон аст, аз рӯзгори дерин зеботарин нишон аст. наврӯз тарғибгари таҳаммул, ҳамбастагӣ ва сулҳ мебошад. сабзгун пуштаву саҳрои ватан, сабзпӯш аст ҳама ҷои ватан, сабз дар бадани наврӯз аст, тоҷикистон ватани наврӯз аст. ба муродаш ҳама дилдода расад, ҳамаро бахти худо дода расад, ҳама дар пираҳани наврӯз аст, тоҷикистон ватани наврӯз аст. بهار
باز آمده. بیا مرحبا. بیا من دیگر دشمن تو نیم. بیا من عاشق تویم. تو نازنین من هستی. بهار با قدم فیضبارت، با نسیم فارمت، با صدای مرغان خوش‌الحان و صوت هزارانت خوش آمده به تاجیکستان زیبا منظر ما. آمده جانم به قربانت بهار، شکری هر برگ گلستانت بهار. هر دل را آوری مهر و وفا، کشور دلها به فرمانت بهار. بهار بر تو مبارک ایا بهارترین. خدا همیشه تو را یار باد و یارترین. تو نیکوانه که از سرب فطرت آمده ای، در این طریقت خود باش پایدارترین. سپاس صبح که فراش آسمانی ماست، دیگر کی هست همین گونه تازه کارترین. محبت آمد و از راه باز داشت تو را، وگرنه چون همه سخت رفتگارترین. اینجا گوشه هنرمندان است و آنهایی که الحال با من هم صحبت می شوند هنرهای اجدادی رو، هنرهای ملی مردمی رو ادامه داده ایستادند و البته من باوری دارم که این هنر از نسل به نسل انتقال می‌یابد و الحال همصحبتی من معلمه عزیز این کس قراقدوز هستند و من فکر میکنم که برای قراقدوزی یک دلی بزرگ به قول دلی وسیع لازم است و البته یک صبر و تحمل رو هم به فکرم طلب میکند تا که گل به گل باشد همین لختکچه های متا. و معلمه یک فرصتی بود که همین هنر قراقدوزی هم از جمله قریب که از بین رفته بود، درست؟ چنانه که شما قید نمودین معلمه جان، سالهای 90 این نمودی هنر تماما از بین رفته بود. من خوشبختانه باز من احیا گردیده ایستاده است هنر ما. اکثریت اکنون باز من البته نورسان هم به این نمودی هنر دقت پیدا کرده ایستاده اند. این لختک‌ها رو شما از کجا میگیرید؟ این لختک‌ها رو ما اساساً اکنون از لباسایی که برای عروسان تیار میکنیم، این همون باقی مانده های همونه حرکت میکنیم، باز یک چیزی زیبایی دوباره عمر دوباره میبخشید. شاید از دوزنده ها میگرفتگی استید این پاره های متا رو. اساساً از همین پاره های متا یعنی قراقدوزی گفته ایستادیم چه ها تیار میکنید شما؟ اکنون اساساً حاضر خیلی معمولترین مصنوعاتی که ما تیار میکنیم این چادر عروسی باشد که البته به هر یک دخترکایی که من به وایر میرسن در همین جهازشان یک چیزی جای خاصی رو قبول نموده است. بین خلق به فکرم اون رو چمیلیق می‌نامند. من از دوره های خردسالی میدانم که از همین قراق دسترخوان هم ما در کلان های ما تیار میکردن و باز دیگر مثلا بله بالا پشتی چاینک تگی چاینک مامد حاضر اساساً باز همین یک همچون تحفه برای ایتهای من روزهای مادران ممنونترین همین تحفه این همین تگی چاینک و چاینک پوشا نیز تیار کرده میشه. حالا هم خریدارانی خود را دارد؟ یعنی آمده خریداری میکنند همین چاینک پوشک، دیگ پوشک؟ البته خریداری میکنند برای همین حرکت میکنیم که میخوای باز یک راههای نوی کار کردیم متا رو از خود نماییم. نسخه های نو به نو رو خودتان ایجاد میکرده گستید؟ البته این نسخه ها باز با همدیگر مصلحت هم وقتی که می شود باز نسخه ها باز بهترین نمود. یعنی رنگ ها با هم دیگر باید موافقت کند، یک دیگر رو پوره کند. به فکرم بسیار هنری زیبا. اینو نگاه کنید.
بسیار زیبا مثل یک چی است مزایکا میگوییم مزایکا بسیار زیبا صنعتی بلند تنها شما خودتون قروق دوزی میکنید در اویله یا دیگر نبیره ها یا شاگردانی خود رو هم دارید شاگردان هم البته جلب کرده شدند باز حاضر به این نمودی هنر چخیلی که میگویند مادر کلان ها نبیره های خود رو جلب کرده میستند که با این هنر از نزدیک شناخته آن را نیز از خود کرده باشند. من اینجا من با همراهی نورسان ما من این بخشیده به ایدی نورس لولک یکمین گل اکنون بای چچک البته لیکن من ما نقشی لوله رو تیار کرده استودیم. آفرین. در کارهای شما من موافقیت میخواهم البته همین هنری زیبا رو البته ادامه دادن شما این هم یک میراث بزرگ نیاگان است که از نسل به نسل داده می شود و تشکر که امروز شما مهمان این حولی آثارخانه اناره شدید. تشکر. پیغام سحر شکوه عشق آباد است ظلماتی گذشته در چراغ یاد است اکنون غزل دعا به شکرانه سرا از هجرت قهرتون دلی ما شاد است. شما کشیده دوزی رو از کی آموختید؟ البته استاد اولینی من این مادرم بودن از اوانی جوانی آن کس جهکو تپی ها می دوختم من با آن خیلی ذوق داشتم و همین کس رو از آن کس آموختم و من تو البته در وقتی کمالات بسیار از نازکی های این صنعت آگاه گشته ایستاده از نمودهای دوخت آگاه گشته ایستاده و به همین هنر مشغول شده ایستادم. بسیار خوب. هر یک گل هر یک زخمی سوزنی شما هر یک همین نقش و نگاری که روی متا کشیده دوزی می شود اگه مضمون و مندرجه خود رو هم دارد؟ البته هر یک نقش و نگاری که در مصنوعات ملی ما ifade می‌یابند آنها معنای خود را دارند. مثلا قلمفور مثلا وقتی شما روی متا قلمفور رو می‌دوزید این چی مضمون دارد معنی دارد؟ در سرچشمه ها که ما به واسطه بغیر از عملا اجرا نمودن این هنرها ما از سرچشمه های ادبی عالمان تحقیقاتیان استفاده می‌بریم آن به معنای نگاه داشتن از چشم ifade یافته است. بنابر همین ما من در بسیاری از مصنوعات می‌بینیم که در اینجا تصویر قلمفور، تومور همه اینها معنای از چشم نگاه داشتن رو گویا که چی می‌کردن ifade می‌نمودن. بنابر همین من در گهواره پوش‌های بچه‌هایان هم اگر ما ببینیم قلمفور و تومورها رو بسیارتر نشان می‌دهند. امروز کدام نمودی همین کشیده دوزی سرطلبات است مثلا سوزنی یا اینکه من حاضر خودتون گفتید گهواره پوش یا باز یکون به نمودی سوزنی های خورده که به نمودی به شکل یک ارمغان سووینیر میگوییم کدامی از آنها سرخریدار است سرطلبات است؟ البته سوزنی ملی ما از قدیم برای جهاز هر یک دخترک که آینده شوهر میکند ضروریت خیلی کلان داشت. بنابر همین حالا هم همین عنعنه وجود دارد. ما در بساط عروسی دخترانمون البته سوزنی رو جایگیر میکنیم. اون رو مادران سالهای سال میدوزند با مهر که بچگان دختران خوشبخت باشند و اون طلبات خود را گم نکرده است. برعکس واسه باز بعد از احیا گردیدن این هنرها خیلی باز به رسمیت در آمده ایستاده با نمودهای زیبا اون کشت دوزی که داشته ایستادن و نه تنها سوزنی های کلان حجم بلکه باز سوزنی های خورتن در نمودی ارمغان نمایه ها که این به طلبات سیاحان نیز نگاه کرده آفریده می شود برای که طلبات همین است که آن را از جای به جای بردن آسان باشد. فهمم. تشکر. سلامت باشید. بر شما نیز موفقیت میخواهم. البته ایجاد کنید کشیده دوزی کنید و من امیدوار هستم که همین هنری شما را باز ادامه میداده که نسل های آینده هم هستند. شاگرد دارید البته. سلامت باشید. تشکر. بر دماغم بوی عطر نوبهاران میرسد نکهت گل چون جلوی لعل مرجان میرسد چهره خندان چون سیاه گوش از زمین سر میکشد ناله بلبل به صوت
ریزه باران می رسد. عطر گل می جویم اما از ناله بهار. بوی عطر کودکانم بر دل و جان می رسد. بر دلم انگیزه های نوروزی عجم، بر شمام رشت ختلان و بدخشان می رسد. پیغام عجم ریزد نوروز مبارک باد. خورشید عمل خیزد نوروز مبارک باد. خوش آمده فروردین جان بخش جهان را بین. دی خیزد و بگریزد نوروز مبارک باد. نفس تازه نوروز مبارک باشد. جشنی فرخنده و پیروز مبارک باشد. همه جا خرمی و تازه جوانی بینم. جشنی فرخنده و پیروز مبارک باشد. برنامه رو ادامه میدیم و هم صحبت من یورمدوزی خیلی سابقه دار، اون نفری که هنوز از آوان کودکی گویم هم خطا نمی کنیم همین هنر رو از خود کرده و تا امروز پی همین هنر زیبای خود رزق و روزی خود رو می‌یابند. خوش آمدید به برنامه ما. و چی سبب کردید که شما همین یورمدوزی رو آموختید، از خود کردید، به یورمدوزی شروع کردید؟ مادرم یورمدچی بودن. ما مادرم یادگیری از دوره مکتب خوندی ما همین هنر کودکی باشی بولیش یورمه میکردیم. جای نماز سونی سوزنی برای منی کل نادرم دستگینده سوزنی سرشون پختفته. سون بعد کل وقتی داماد میدارم دیگه با سوزنی نبود داماد بداده نمیخواد کن نقش کرده یا وقتی میدارد نکن کن مو همه مو همی مو هفت خواهر در یک خانه همه مو نردار. فرزندان هم یورمدوزی میکنن؟ دخترم ها چهار دخترم ها چهارش یورمدچی. سونی من سر لباسی گهواری میدوزن. کم این چیزی باید چیزی فرزند کن کودک کن چیزی یک چیزی گویم قدردار. بله البته بیشتر همین یورمه رو با ماشینه های یورمدوزی میدوزید یا دستی دوزی کشیده دوزی هم میشه؟ ماشینه با ماشینه های یورمدوزی. دخترم مانده هم های ماشینه شده خودم مانده هم ما ماشینه که یورم میکنیم میکنم. بسیار خوب. و امروز شما ذوق و توجه جوانان بخصوص دخترکان رو بهره از خود کردن همین هنرتان احساس میکنید یا هستن اونهایی که آمده نزد شما میگویند که به ما هم یاد همین یورمدوزی را؟ من دخترم به یاد داده که دخترم به میگم که همه من این دخترات به همین هنر یاد ده. نبیره ها هم میتوانند. و که آدمی هنر داره الله هم دوست می‌دارد. بله. آدمی مهنت می‌کنه که همین هنرش بوده که لشکر کم نمیشه. کجا رود همین یک زحمت سازن کدیمی یا من پسرام هم کن گهواره می‌سازد بیلین چاکت می‌سازد میتوند کن. من میگم که هنردار گنجارت کم نمیشه. شما اویله و اولاد هنرمندان هستید. اکنون همین توجه خریداران از داخل کشور برای همین هنری شما بیشتر است یا اینکه از بیرون از تاجیکستان در خارج هم طلبات هست؟ از طلبات بسیارتر شد که این دخترها چکن دوزی کت لازمی یورمدار واسه با طلبات بسیارتر شده که به فکر شما برای چه یک زمانه یک فرصت شد که همین هنرهای خلقی مردمی اجدادی کمتر قریب که به گوشه فراموشی رفته بود؟ برای چه یک فرصت بود، یک زمانی بود که همین گونه مناسبت به هنرهای خلقی کمتر سرد گردیده بود؟ اول رحمت پرزیدنت ما امام علی رحمان بکی این هنرمندا و راه شد دادن. بله دوباره احیا شد. با ذوق کاشون بلند کردن. یعنی سر لباس پوشی من تلویزیون بیام نشون دادن که چکنایه یا لازمی کتای چه پوشتن نمایشن. این همش اول رحمت پرزیدنت ما بکی همین هنرمندا و ذوق کاشون بلند کردن. بله. اون پیشتر کده این کار به اهمیت نمیدادی همه. همین خدا و شکر پرزیدنت ما من یک گل دستگیری کردن. هنرمندان من نلوگنی انداز نیست گفته اما با هنرمند بسیار شد. زنهای تاجیک با اصلا سر لباس تاجیکی میزیبند. لباس ملی. چه خیلی که درماندیده ایستادید. شما پشتی که مثلا سر لباس تاجیکی میلی کمجوره یورمدار هم میزیبند. تاجیک بیدگاه ما معلوم میشه.
اكو یک جور ریدم سر لباسی تاجیکی روید ها این ها اکثری تاجیکستان یا زنهای تاجیکستان میکن. یعنی لباس معرفی کننده ملت است، فرهنگ ما است. سر لباس ملی. اكو میتگی سوزینی و مثلا های اولان جانان سیار تکی چی ملی قندای چای نکی چای قنداش کنی یار بودم میداره کو. و سوزینی اكو با هم یک بیش دیگه دی. بله البته و بخصوص اگر همون عروس در زیر همون سوزنی با لباس ملی ایستاده باشد باز هم یک نمای خیلی خوب هم دارد. یک هم سوزنی سرش پاتوتمی های اولان جانیم اولان تلرودا و یک دیگه خیلی. با شما نیز ما موفقیت میخواهیم و البته من باوری دارم که شما نیز باز هم شاگردان بیشتر را تربیت میکنید، همین هنر خود را میآموزانید. البته آنها هم ادامه میدهند همین کار شما را. سلامت باشید. تشکر. فرخنده بهار آمد نوروز مبارک باد، خندیده نگار آمد نوروز مبارک باد، سرمای زمستان رفت با برف و شبی هجران، عکسی بنوار آمد نوروز مبارک باد. امروز جوان و پیر شادانه غزل خوانند، دی رفت و بهار آمد نوروز مبارک باد. در خوجند بیشتر مردم هنرمند را البته با همان هنرشان میشناختند و اینجا هم صحبت من حبیب جانی سبت باف هستند، یعنی هنرشان معرفی کننده همین شخص می باشند. اکنون من با شما صحبت را ادامه دادنی هستم و سبت های خیلی زیبای شما را اینجا دیده ایستادم. به فکرم همین برابر احیا شدن همین هنرهای خلقی مردمی سبت های می بافته شما هم کمتر شکل را تغییر دادن، نمودش را دیگر خیلتر کردن، کمتر زمانوی هم شد. درست؟ سبت بافی هنری مردمی قدیمه بوده. با سال 2018 از طرف پیشوای معظم ملت جناب عالی با اعلان گشتن سال رشد سیاحی و هنرهای مردمی سبت بافی نیز یک از نو احیا گشته. شکل و نمود ظاهری خود را نیز کمتر تغییر داد. به زمان حاضر نیز تغییر داد. بیشتر کدام نمودی سبت ها را حالا شما می بافید؟ بیاید من میکروفون رو دارم. بیشتر سبت های دسته دار و سبت های گرده و اینچونی سبت های آرایشی برای گلدار که برای گرفتن نام سنباسته و دیگر لوازمات های روزگار ضرور است. بیشتر از همین نمودهای سبت می بافیم. همین سبت شما به فکرم یک نمودی گلدان را میماند. این گلدان است یا چی؟ این گلدان برای آرایشی استفاده بوده می شود. گلی گل‌های به فکرم طبیعی نه، کمتر چی شخص شده صنعی را اینجا میگذارید. صنعی را برای آرایشی داخل بینا و دیگر جاها استفاده می‌بریم. و بخش نرخش چند است این سبت‌های شما را؟ نرخش تقریبا 80-85. برای بافتنی همین سبت چه خیلی نوده ها رو شما استفاده میکنید؟ برای بافتنی سبت ها از نوده های سفیددار و بید و غیره ها استفاده میبرند که نامی آن را خیمچه مینامند. از خیمچه بید. خیمچه بید، بله. بعد بریدن نوده ها ما نوده ها رو به نوها جدا میکنیم. غوص بوری که جدا کرده آن رو اگر خشک باشد به آب تر میکند و بعدا به در مدت در آب میستد و بعدا از آب گرفته سبت بافی را آغاز میکنیم. یعنی در مجموع چند مدت وقت لازم است برای آن که همین نوده ها برای بافتن سبت همین گونه سبت ها آماده شود، تیار باشد؟ در مجموع نوده اگر با آب 3-4 ساعت تر کردن میگن در یک روز آماده میشه. در یک روز. و یک سبت رو شما دوامی چند ساعت یا من خطا میکنم دوامی چند روز شما میبافید تیار میکنید؟ عادی باشد در مدت 30-45 دقیقه بافته میشه. بهترین. همین به نمود یک شکل پاپوش رو یعنی پای افزال رو دارد. این سبت شما کدام وظیفه رو اجرا میکنند؟ این هم وظیفه آرایشی را اجرا کرده، به این نیز گل‌های صنعی را انداخته. کدام نمودی همین سبت های شما سر خریدار است؟ بیشتر کیها خریداری میکنند و برای چی؟ بیشتر
در اینجا سبدهای عادی که برای نان و میوه سبزیجات گرفته می شود از همان سبدها خریدارانی زیاد دارد که در این گونه سبدها هم نان برای پختن نان، کشانیدن نان، اینچنین سامبوسه و دیگر چیزها گذاشتن خیلی بسیار طلباتی زیاد دارد. بسیار خوب. شما از کی آموختید این هنر رو؟ این هنر رو از استادم آموختم. استادتون کی؟ استادم احد و فیض‌الله می باشند که به من این هنری سبد بافی را آموزانیدند. آفرین. و خیلی خودتون هم اونقدر پیر نیستید و جوان هستید. به هر حال باز از شما جوانترها مثلا فرزندان یا دیگر از اطراف شاگردان هم می آموزند همین هنری شما رو. شما یاد میدید به آنها؟ ذوق دارن برای آموختن همین هنری شما؟ بله، به سبد بافی نیز کودکان و خوانندگان نیز خیلی شوق زیاد داشته. در درس‌های تعلیمی تکنولوژی یعنی تعلیم مهنت ما به خوانندگان سبد بافی را نیز می‌آموزانیم. یعنی به فکرم همین بیشتر همین سبد حاصل طلبات بودند؟ بله بله. تشکر، سلامت باشه. ای یار بهارایی نوروز مبارک باد. پرورده فروردین نوروز مبارک باد. ای دست بهارآلود، ای چشم خمارآلود، ای کاکل عطرآگین نوروز مبارک باد. این شخص را شما خیلی خوب میشناسید. این کس شریف محمد نیازف هستند، فرزند استاد شادروان، استاد صدها نفر شاگردان بوی محمد نیازف و شما نیز خوش آمدید به برنامه ما. من نگاه میکنم که شما خودتان رباب تراشیده ایستاده تیار میکنید، هم مینوازید، هم میسرایید، هم استاد هستید و خودتان تیار میکنید اسباب موسیقی را؟ خود که بودم پدرم یه بار من به ساخته داده بودم، همون وقتی که تماشا میکردم همون با ذهنم ماندگی، بعد گفتم آدم میکردی کار، بعد خودم سر کردم من میشه با یک چیز عجیبش همین که آدمی که موزیکاند یعنی نوازنده است و اسباب حتما بهتر میشود. حاضر شما رباب تاجیکی تیار کرده استاده؟ سلامت باشید. البته من اساسی اشیای خام رو از کجا میگیرید؟ یعنی از درختی؟ از درختی توت تیار میشه. دستش باشد چهارمغز، من این دو اسباب بیرونش مثل تشه عادی، درونش باشد من تشه زغنول میگیم ما، درونش میکوبیم. تنها برای خودتون تیار میکنید رباب رو یا دیگر سراینده ها نیز از شما خواهش میکنند که برای اونها نیز تیار کنید؟ اما بسیار آدم ها که بیخبر که هستن همونطور که نوازش کرد حتما میگرده خلاص. اگر مثل من برای آدم ها نباشده همین اسباب ملی قدیمی همین چیزای نسازم، قریب که نمان سازه کسی که مثل موزیبه میدارند، اگر هم تو بین حتی مکتب بچه ها بعضی کلونه هم میگن این چی گویا میگه دوتار هم گیتار میگه، رباب هم گیتار میگه، یعنی از اسباب ملی ما کمتر درشتگی اوسوس عادت میکنیم، بعد خدا خود همین چیزا رو خریدار میشن. البته. و چرا وقتی شما سرود میخوانید، سرودهای شما نوار گیری میشوند، یعنی کلیپ تیار میشود، بیشتر موضوعهای تاریخی ملی، جایهایی که واقعا هم همین هنرهای ملی ما رو نشان میدهد، همون موضوع رو انتخاب میکنید؟ برای چه؟ وابسته به متن سرودتان یا شما خودتان بیشتر سرودهای ملی رو که اصلا پدرتان رو که هم میخوانید برای همین انتخاب میکنید؟ من دو نمود سرده میخونم، اصلا خلقی بعد سرده اساسش پدرم. اونجا اگر وای سرده اگر میدونم که همه آگاهی است، همش کلاسیکی، یعنی شعرهایی که مثل شاعرای بزرگ نویسندن، حافظ شیرازی، مثل فردوسی، رودکی، این یعنی شعرهایی که هست خودش معنی زندگی را میفهماند. یعنی اون من گفتم که وقتی که وای چیز درک کنید میفهمید که چه زندگی کردن کنید، یعنی چه دوست داشتنی وطن، مادر، پدر، طبیعت، معشوقه، مثل همه چیز. اساسا سرود برای همین چیز لازم. البته. تشکر. و همینجا ربابی تاجیکی شما ایستاده است. اگر من گرفته دهم یک سرود رو از شادروان استاد بوی محمد نیازف، یعنی پدرتان، برای ما اگر میخواندید نوران الان نور میشد. تیر و کمان برآمد. بر پیشوازم امشب آرام جان برآمد، با لعلی شکر افشان
شیرین زبان برآمد باری سلام دادم سروی روان برآمد باران لطف آمد مهری جهان برآمد در آسمان بختم تیر و کمان برآمد زلفان عنبرینش مانندی بید مجنون میخورد پیچ و تابه با 100,000 مضمون بروی سفیدش گشته شفق جگر خون شستی نگاهی مستش دل را کشیده بیرون از سینم تنوری آتش فشان برآمد به اختیار دستش بگرفتم و فشردم به یک سخن دلم را بر دست او سپردم حیران از آنم امروز از شادی چون مردم دادم هر آن چی دادم بردم هر آن چی بردم بختم چون ماهی مسلول تا کهکشان برآمد در آسمان بختم تیر و کمان برآمد بهار بیا خوش آمدی بیا که من دیگر دشمنی تو نیم بیا که من از تو عذر پرسم و راز دل خود را کشایم بهار یاد داره که وقتی کودک بودم تو را بد می‌دیدم و از آمدن تو می‌ترسیدم یاد داری که اون سالهای جنگ و درگیری ها را با آمدی تو برفی تل و تپه ها آب می شد ما کودکان شادی کنان برای تماشای تو می برآمدیم اما پیش نظر ما به جای گلهای بهاری منظری دهشتناک نمایان می شد جسدی کشته شدگان باقی مانده های تیر و تفنگ گمان می کردم که گناهکاری این همه دهشت تو بهار می باشی از این رو تو را بد می دیدم و تو آمدن تو را نمی خواستم مرا ببخش ای بهاری نازنین اون وقت من نمی دانستم که گناهکار تو نبوده ای من امروز فهمیدم که گناهکار دیگران بودند مرحبا ای بهار به تاجیکستان صاحب استقلال بیا که ما همه مشتاق دیداری توییم این نقلیات هم یک جزئی تاریخ است چون سال تولدش 1943 یعنی جنگ بزرگ وطنی رو دیده است و انا همین نقلیات رو قسم قسم اینجا جمع آورده یعنی عمری دوباره بخشیدند این نقلیات سبکرو مسکوی 407 است سال 1957 استحصال شده است و میدونید چه کیهایی که همین ماشین را سوار نشدند و البته شاید صاحب آینده انا همین نقلیات تاریخی شما میشوید
این گوشه حولی روزگاری مردمی شهر خوجند رو نشان میدهد، بازگو میکند، چون اینجا آشتان، تنور، دروازه های، حتی دروازه که اصل قدیمه است اینجا هست و دیگر اشیاهای روزگار در این گوشه حولی محفوظ نگاه داشته شده است، محفوظ شده است. واقعا هم من از استاد پرسیدنی هستم که مثلا برای مثال اینجا دیگی مانتو هست، مانتو پزک، آشتان، دیگی میسین هست و اسبابی که اشیایی که اینجا جوری کفته می شود و دیگر چای جوش و بیاد از دروازه سر کنیم. همین دروازه رو گفتیم که اصل قدیمه است. به فکر شما هر یک همین شهروند همین شهر قدیمه خوجند همین گونه دروازه رو خوب داشت یا اینکه اون نفرانی که واقعا هم نسبتا دارا بودند همین گونه درآمدگاه داشتند به فکر شما و چرا اون پستر است، پستک است؟ اصلا گیریم در هر یک حولی دروازه هست. بله. یه خانه بی دروازه نیست، بی در نیست. و در خوجند اکثریتی درهای خوجندان همین خیلی معیده بودند، خرد بودند. به خاطر چی؟ به خاطر آنکه خصوصیتی محافظتی حولی رو زیاد میکرد. یعنی مثلا بیگانه زنده در آمدن نمیموند، از هر گونه هجوم خوب در محکم میکنند، قفای در محکم میکنند، یک تنبه میگذارند و با همین در مثلا محکم میشود. یعنی یک خصوصیتی محافظتی هست خرد بودنی در. و من اینجا این گوشک هاش هست که من برای حلقه های در وقتی که مثلا اصلا زنانه و مردانه هستن، یکی اش رو میزنند صدایش بلندتر و دیگرش صدایش پستر. خوب صدایش بلندش هم مردها میبینند، پسترش زنها میبینند و خوب نقش و نگاری که در این در هست باز مضمون های به خودش خاصه دارد. بله. یعنی دروازه هست. بله. خانه بی دروازه نیست. بله. و در گذشته هم مثلا همین مانتو تیار میکردن. از همین دیگی مانتو معلوم است که اینجا زنهای خوجند، مادران، مادر کلان های ما مانتو تیار میکردن در همین لگند ها، در همین دیگی مانتو. این دیگی مانتوی میسین است. میسین است و عموما اگر گیریم اگر هر یک تامی که در ترکیبش در نامش مان دارد این خمیر به معنی از کلمه چینی است، از زبان چینی گرفته است. مانتو هم این تمام چینی است. لگمان هم این تمام اصلا ریشش چینی است. من است یعنی که دیگر تمام هایی که در ترکیبش مان دارد، لیکن در عصر 18-19 الکه همین آمدن پنجشوی تمام های خمیرینی چینی پنج شد و در برابر این سببش چی بود؟ همین گونه دیگ ها شرایط برای پختن مانتو فراوان شد و مانتو پزک ها، دیگه های مانتوی فابریکه‌ای زیاد شدن. برای همین مثلا مردم توجه کردند. اول که در مرکزی مثلا بازارها میشد و بعد از اون که همین گونه دستگاه پختنش، دیگ پختنش پیدا شد، خب مردم میخریدن در خانه هاشون میکردن و مثلا همون مانتویی که در چین بود البته در خوجند یا که در شهرهای تاجیکستان یا در شهرهای آسیای میانه آمد و نمودی محلی گرفت. خب این خوب دیگی میست که برای جوشاندن آب، پختن شیرینی و مربای دیگر چی خوب استفاده میگردید. خب این هاوان، در هاوان جوری میکفتند، گاهو گندم پلاو هم میکردند. گندم تر کرده مانده باز همون اینجا گذاشته در این هوا میزدند. گندمی نامه و یک لاسی بالایش جدا میشد و از آن گندم پلاو میپختند. خب متاسفانه ما امروز گندم پلاو در خوجند گم کردیم، لیکن بود. و این هاوانی دیگر هست. در این هاوان اساساً محصولات خمیری. خمیر شوریده میشد؟ نه خمیر نمیشورند، تلخان میپزند. تلخان نانی قاق رو میکوبند یا اینکه مثلا از همین نانهای قاق کوفته تلخان میکنند، بالاش باز نبات گذاشته و هم میکوبند و یک تلخانی خوشخور میشود. هم خوشخور هم یک دوا. این چای جوش کی به اصول میانه آمد یا اینکه این مال ماست؟ در مسئله چای جوش مثلا اندیشه گوناگون است. میگویند که به سماواری در طول استحصال شده
пайравӣ карда сохта шуд, лекин муаррихҳо баръаксаш мегӯянд ки не, ана ҳамин чойҷӯши Осиёи Миёная устоҳои тӯла дида самоворро ба ҳамон монанд карда сохтанд. Ин гуна ақида ҳам ҳаст, лекин ман гумон мекунам ки ин ҳар душ дар як вақт ба вуҷуд омадагӣ ва ба ҳамдигар таъсир расондааст. Яъне аз мобайни ин як қубураш мегузарад, як қубур мегузарад, мисли самовор аст, лекин ҳаҷман хурд. дар ҷои сафар меравад, ҳамроҳаш гирифта меравад, камтар хасу камтар ҳезма дар мегирад ки аллакай обаш меҷӯшад, об ба ҷӯш медарояд, бемалол чояшро дам карда ва ҳам сабук аст. Сабук аст, бемалол гирифта рафтан мегирад. Чояшам бо маззадагӣ. тифели асли ҳамон худаш. Яъне имрӯз мо тифел мегӯем, дигар зуд гарм кунад, ҳамин дар замонаш ҳамин вазифаро иҷро мекард. барномаи имрӯза дар ҳамкорӣ бо Кумитаи иҷроияи Ҳизби халқи демократии Тоҷикистон дар шаҳри Хуҷанд таҳия мегардад ва мо барномаро ва ин суҳбати хеле гувороро идома медиҳем ва баробари эҳё шудани ҳунарҳои миллӣ, муаллима, албатта таваҷҷӯҳи ҷавонон низ, завқи онҳо низ бедор шуд ва агар рушд карда истода ҳаст гӯем ҳам ба фикрам хато намекунем ва онҳо аз фарҳанги бегона ба фикрам камтар хаста ҳам ки шуда буданд. Аллакай вақте дубора мо боз ба асли хеш баргаштем дар мавриди ҳамин хуб эҳёи ҳунарҳои миллӣ, мардумӣ, аҷдодии мо, чӣ дар пӯшидани сару либоси миллӣ ва воқеан ҳам онҳо боз ҳам бо як завқу бо мароқи хоса, бо таваҷҷӯҳи хоса боз рӯй оварданд ба ҳамин урфу одату анъанаҳои миллии ниёгони хеш. Дуруст аст муаллима? албатта дуруст аст муҳаббатҷон. Дар ҳақиқат баъд аз он ки бо дастгирию ташаббусҳои беҳтарини пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон, раиси ҳизби халқи демократии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ки ҳамин масъалаи эҳёи ҳунарҳои миллӣ ва сайёҳӣ ва эътибори махсус доданд, баъд аз ин ҳозир давоми чандин сол аст ки ҷавонони мо ба ҳамин масъала эътибори махсус дода истодаанд. хусусан ман худам ҳам якчанд маротиба дидам ки пештар ҷавонон вақте ки хонадор мешуданд бо гурӯҳи ҷавонҳо рафта расмгирӣ мекарданд ки хотира монад. аз аввали хонадоршавиҳо мо гуфта ба асп савор мешуданд, ба катерҳо савор шуда мерафтанд ё ба дигар ҷоҳои таърихӣ ба ҳайкалҳо рафта гул мемонданд. ҳозир дида истодем ки бисёр ҷавонон ба ҳамин ҳунарҳои мардумӣ эътибор дода истода. ба хеле ки мо имрӯз бо ташаббуси кумитаи ҳизби халқи демократии Тоҷикистон дар шаҳри Хуҷанд дар ҳамин музеихонаи Назирҷон ки аз ҳама маҳаллаи қадимтарини шаҳри Хуҷанд ба ҷойгир асту дар инҷа экспонатҳои ҳама таърихӣ ҳамин асри 19ю 18ю сар карда лавозимотҳои ҷамъ кардаанд ки ҷавонон вақтҳои охир ҳам аз мактабҳо, ҳам аз донишгаҳҳои олӣ ба инҷо гурӯҳ омада дар инҷо дида истода онро ана дар вақти ҳамин хонадор шуданашон ҳам бо ҳамон оянда келини мешудагӣ омада дар ҳамин ҷо расмҳои сару либосҳои миллии худамонро пӯшида расм гирифтосиянд барои хотира, барои ояндаи бо фарзандони худашон. ин ҳамаш гувоҳи он аст ки дар натиҷаи ташвиқоту тарғиботи ҳам дар мактабҳо, ҳам дар мактабҳои олӣ, ҳам дар ҳамин кумитаи ҳизби халқи демократии Тоҷикистон дар шаҳри Хуҷанду вилояту умуман мақомотҳои иҷрои корбозанон ва оилаи мақомотҳои шаҳри Хуҷанду вилоят бисёр занон гурӯҳ ҳамин ташвиқоту тарғибот бурда истоданд. мана мисли ҳамин рӯза ҷамъ омаде ки бахшида ба иди Наврӯз дар ин хона музеи мо ҷамъ шудем. ин экспонатҳои ҳамин ҳунарҳои мардумӣ аз ҳамин азрҳои 18, 19, 20 дида ҳозир ҳамон давраи пештара мо ба хотир овардем. ана ҳамин хел ҷавонҳо ҳам гурӯҳ омада дар ин ҷо экскурсия гузаронда истода аз ин чизҳои пештара бохабар шуда истоданд. имрӯз духтарони мо аз ҳамон сару либоси бегонапарастӣ
روی به لباس ملی گردانده. همه چاره‌بینی های که در شهر خوجند یا در خانه های خودشان میگذرانند، نگاه کنیم لباس های ملی خود را رنگ و برنگ تازه دوخت امروزه و موافق طلبات امروزه، ماده های امروزه و نگاه کرده لباس ها را، لیکن از همین اطلس و ادرس و فرهنگ های پیشتری خود ما دویزانده پشته زیبا شده برآمده ایستادن. علاوه خصوص من خیلی همچون ما در کلان خرسند میشم که کلینای نو همین لباس های بهترین این زمان خود ما رو احیا کرده. وقتی که 3 روز 4 روز برآمده سلام داده مهمانای قبول میکنند، فقط همین لباس های ملی ما کاری برآمد کرده ایستادند که این هم از اون شهادت میدهد که دخترک و جوانای ما همه روی به لباس های ملی خود گردانده ایستادند. من خیلی شاد هستم که انمیخ چاره‌بینی ها رو بسیارتر گذرانیم و انمیخ خانموزه ها و دیگر جای های تاریخی و جوانای بیشتر بودن و در مکتب های میانه، مکتب های اولی هم گروه انمین درس های صنعت شناسی، درس های وضعی با پرستی میگذرانیم. ها دانشکده اولی خوجند و دیگر دانشکده ها هم همون درس ها هم انمین درباره هنرهای ملی و درباره لباس های ملی و درباره همه اون چی که در نیاگان ما بود، آنها همش بهتری داشت که بدتری نداشت. امروز از همان پوره باید استفاده بریم. تشکر. معلم، به فکر شما چی؟ امروز ذوق همین جوانان رو در خب آموختن یا توجه آنها رو در همین خب احیا شدن هنرهای ملی و عنعنه‌های مردمی و به خصوص همین پوشیدن لباس‌های ملی و شما هم احساس کرده ایستاده توجه جوانان رو؟ بله، سلامت باشید. من سخن خود را از مصرع‌های استاد فرزانه آغاز کردنی هستم و گفتنی هستم. عزیزم به نامت سلام و محبت، علیک سلامت سلام و محبت، به هر لحظه عمر فرخنده تو، به صبح و به شامت سلام و محبت. سلام و محبت به ملت تاجیک که با سروری پیشوای معظم ملت در حیات آسایشته عمر میبرند. سلام و محبت به تمام فارسی زبانان دنیا که با ابتکار پرزیدنت جمهوری تاجیکستان نوروز جهانی گشت. در حقیقت محبت جان، امروزها جوانان ما رو به تاریخ فرهنگ ملی آوردند، زیرا فرهنگ ملی از اون تمدن‌های هست که با کشیده دوزی، با هنرهای مردمی خود، با علاچه بافتنها، با ادرس و اطلس بافتنها اینقدر مشهور گشته است و هنوز در زمان قدیم با راه ابریشم اون علاچه یا اینکه اون ادرس و اطلس هایی که ما در اینجا استحصال میکردیم به خیتای میرفتند، به هندوستان میرفتند یا از آنجا باز محصولات های زیاد می آمدند و رابطه بین دولت ها با تجارت انکشاف یافته بود. و امروز ها نگاه کنید که معلمه ارجمند ما بسیار خوب گفتند که جوانان ما رو به لباس های ملی خود آوردند و این در حقیقت هم باید همین گونه باشد، زیرا در همه برآمدهای خود پیشوای معظم ملت همیشه تاکید به عمل می آورند که جوانان ما از لباس های بیگانه دوری باید جویند و مثلا همین فرهنگ والای ملت تاجیک بود که دختران ما، مردم تاجیک رو به لباس های ملی خود آوردند و ما نوروز را یا اینکه تمام موسم سال را به لباس های ملی تصور کرده نمی توانیم و بنابر همین هم محض پیشوای معظم بودن که هنرهای مردمی ما را از سر نو احیا نمودند و تمام مردم تاجیک رو به هنرهای خود آورد. تشکر. و معلمه به فکر شما چی همین
من همین گونه مثال هایی که در مثال مثلا همین حولی خانه آثارخانه با نام انوره که ما اونجا عین حال قرار داریم و واقعا هم هر یک اشیا و هر یک اکسپونات یعنی چیز و چوره که در این حولی در این خانه هست خود یک تاریخ زنده است، تاریخ را بازگو میکند. واقعا هم همین گونه مثال ها، همین گونه مناسبت به تاریخ دیروز و امروز را پیوند کردنش ممکن است به فکر شما و پیوند هم کرده میتواند؟ البته در اول تاکید کردم میخواستم که بعد از وقتی که من به همین خانه در اومدم، وقتی که تماشا کردم یک احساسات به داده شدم که تاریخ نیاگانی ما به خاطرم اومد، اون درس‌های تاریخی به خاطرم اومد و البته تصور کردم چنان چه خیلی خلقی ما پیش زندگی و حیات خود رو به سر میبردن. البته امروز ها ما باید به تاریخ خود تکیه نماییم و حاضر درباره همین جوانان درباره حیات معاصر گفته ایستادیم. حقیقتا هم حیات معاصر شده ایستاده است و بسیار تغییرات ها به میان آمدند و امروز ها ما با واسطه شبکه‌های اجتماعی دیده میتونیم که همین شهروندانی ما که در خارج های کشور زندگی میکنند تا چه اندازه با مهر و محبت نسبت به دولت خود هستند. در نشانه در همه خانه ها یگان نشانه ملی ما هست، وای سر لباسی اطلس باشد، وای کندال باشد، وای یگان матоҳои همین زردوزی، матоҳои سوزنی، البته همه رو دیده میتوانیم. نه امروز ها شب روزی رمضان، شب روزی نوروزی هست، بسیار من تماشا میکنم از همین خارج کشور نشان میدهند که چخیل دسترخوان رو آراسته میکنند، چخیل چاینک و پیوله هم اشیاهای بیلیقتی و یا چی میز رو باز کرده ایستادن. در همین فرزندانی خودم که در روسیه هستند، البته من خودم راستش بگویم یک چند همین بالشت های ملی با وی سوزانی دوختگی همون تقسیم کردن و اونها همین رو برای چی دیوان ارسته کردن. یعنی که کجا با که نروید البته همون یک نشانه ملی هست. این خود یک نشانه اون است که ما باید که افتخار کنیم با تاریخ خود، با فرهنگ خود، با سنت خود و البته دوست داریم و این چیز رو ما با فرزندانمون باید که آموزیم و البته در کجای جهان که نباشند، تا جایی که ما امروز یکی از خلق هم چی میگویند در همه جانبه به پیشروی ها قدم گذاشتن و باوری قابل دارم که امروز جوانان نیست با همین پرچم تاجیکستان که در تمام جهان پهن شدند، با پرچم تاجیکستان برآمد میکنند، عالی میشوند و در همه ساحه ها البته به پیش حرکت میکنند. تشکر، سلامت باشید معلم. خوب مرحمت سخن به شما. با اندیشه شما باز هم همین خب نسل امروز را ما باز با کدام را چطور میتوانیم که واقعا هم باز هم در روحیه خویشتن‌شناسی، ارج‌گذاری و پاس داشتن همین احیا و عنعنه‌های ملی و مردمی، هنرهای خلقی تربیت کرده باشیم؟ بسیار سوالی با مورد و سوالی می باشد که نه تنها گذشته این سوال مطرح می‌یافت، امروز نیز از سال‌های محسوب می‌یابد که مردم برای تکمیل دادن، تقویت دادن، تحول وارد کردن در فرهنگ ملی خویش که یعنی فرهنگ ملی ما می‌تواند با تکمیل و تقویت و تحول اصالت یافته به تمدن جهانی وارد شود. پیش از همه از پیام‌های خیلی گسترده، خردمندانه، فرهنگ آور و فرهنگ آفری پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان، اساسگذار صلح و وحدت ملی محترم امام علی رحمان برمی آید و باید همین ما میگیم که امروز
таҳаввулу ташаккул додан ва тақвият бахшидан, таҳким бахшидан ба фарҳанги миллӣ пеш аз ҳама аз тафаккур оғоз мегардад ва ба роҳ мондани озмунҳои ҷумҳуриявӣ ки хеле байни мардум имрӯз муаррифӣ шуданд, аз 7 то 80 сола имрӯз ширкат меварзанд. маҳз бадин васила метавонад як раванди фарҳангшиносӣ, як раванди худшиносии миллии мардуми ориёнажоди моро дар шинохти маърифати фарҳангӣ боло бардорад. ва имрӯз ҷавонони саодатманди мо аз тамоми ҳамин вижагиҳо бархурдор ҳастанд. ҷавонони саодатманди мо ҷавононе ҳастанд ки бе надонистани таърихи гузашта расидан ба таърихи имрӯзаро дар тафаккури хеш, дар маърифат, яъне маърифата мо чиро дар назар дорем? хиради азалии онҳо, дар дониш, дар ҳамарӯза зеҳну тафаккури хеш ҷойгузин намуданд ва имрӯз дар ҳар куҷое фарзанди тоҷикро мо мебинем, дар кадом гӯшаи дунё набинем, аз рукнҳо, аз равандҳои миллии хеш хеле сарфароз аст. Сарбаландии хешро бо ягон ҷузъиёти фарҳанги миллӣ ба мо рӯнамо месозад. ҳамин аст тарбияи миллии мо дар мавриди баланд бардоштан ва тақвият бахшидан ба анъанаҳои миллӣ, хоса ҳунару ҳунармандӣ. ҳанӯз шоир фармода буданд ки ҳунар омӯз кас ҳунармандӣ, дар кушоӣ кунӣ на дар бандӣ. ё ин ки мо аз ҳамин ҳунармандоне ки шумо аз телевизиони симои мустақили як дар бораи фаъолияти густурдаи эшон барномаҳо матраҳ мекунед, огаҳии комил пайдо мекунем ва гумон мекунем ки ана ҳамин ҳунармандӣ дар шарёни хуни мо ҷорӣ аст. ва вақте дар шарёни хуни мо ҷорӣ аст, ана ҳамин шарёнро, пеши ин шарёнро ҳеҷ кас гирифта наметавонад. ва маҳз баромадҳои хиратмандона ва ояндасозу фарҳанг офари президенти ҷумҳур муҳтарам эмомалӣ раҳмон аст ки моро водор месозад насли имрӯзаро дар рӯҳияи пеш аз ҳама хештаншиносӣ. вақте ки хештаншинос шуд, аввал пеш аз ҳама вай фарҳангаша меомӯзад. фарҳанг чи аст? фарҳанг таърих аст. пеш аз ҳама таърих дар ҳама маворид. вақте ки фарҳанги миллии хешро меомӯзад, тоҷикистонро ҳифз мекунад. вақте ки тоҷикистонро ҳифз карда тавонист, насли имрӯза, ана ҳамин ҳифзият метавонад моро ба дуриҳои дур бурда расонад, яъне ба ҷаҳони мутамаддин оварда расонад. ки имрӯз мана хоса инҷо иброз доштан, ҷаҳонӣ гаштани Наврӯз ин бесабаб нест. маҳз анамин барномаҳои стратегии ҳукумати ҷумҳурии Тоҷикистон бо сарварии ҳукумати ҷумҳурии Тоҷикистон бо сарварии хоса муҳтарам президенти ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон аст ки имрӯз Наврӯз ҷаҳонӣ гашт. мо истиқлолияти хешро на танҳо дар тафаккури миллии хеш, балки дар фарҳанги миллии хеш низ дарёфтаем, мепазирем. муҳаббатҷон, тамоми ҳамаи он фармон, дастур, пешниҳод ва ҳамаи он хиради азалии фарзанди тоҷик, мардуми тоҷикро ки дар матраҳ сохтан, дар тақвият бахштани ҳунарҳои миллӣ ҳама рӯза ба муваффақиятҳои беназир ноил мегарданд. саломат бошед. ташаккури зиёд маълима ҷон. аз оғоз то ин ҷониб аз барномаи имрӯза, аз он баромадҳое ки буд, барои худ чӣ бардорӣ кардед? барномае ки ҳозир омода сохтед ва пешниҳоди аҳли назар мегардад, хеле як таъсирбахш хоҳад буд барои насли имрӯз ва боз ин нишон медиҳад ки ҷавонони мо боз бештар ба ҳунар ва ҳунаромӯзӣ майлу рағбат пайдо кунанд ва маданияту фарҳангу маърифати волои тоҷиконаро боз ба дуриҳои дур ба наслҳои оянда баранд. назар ба солҳои қаблӣ мушоҳида мекунем ки имрӯз ҷавонони мо он ҷавонони пешина нестанд. кӯчаҳои шаҳрро бо либосҳои атласу адрасу
چکن دختران زیبای تاجیک زیب میبخشند و گلدختران امروز هم هنر اجدادی را رو به آموختن هنر اجدادی نهادند. دستان گلدختران ما امروز پرهنر و پر از گل است. از پنجه های دختران ما گل می ریزد چون فصل بهار زیبای گلریز گلبیز. این نشان می دهد که با سروری اساسگذار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امام علی رحمان ما را از بیگانه پرستی دور ساختند و توانستند که ما به اصل خویش بازگردیم. خوش به حال ملت تاجیک، خوش به آن ملتی که از قدیم الایام هنرمند است و هنرور است و هنرپیشه است. صنعت و هنری والا دارد، معرفتی والا دارد. بزرگان گذشته را ما می آموزیم. من امروز می بینم که تاجیکانی که در دیگر دولت ها زندگی می کنند، مثلا یکی از شناسان من که در امریکا زندگی می کند و تیز تیز به تاجیکستان به عیدهای ملی به نوروز می آید، فرزندان خود را در روحیه همین وطن دوستی، میهن پرستی، فرهنگ و ادبیات تاجیک را در همون کشورهای دور می آموزاند و ملت تاجیک ملتی با آر و ناموس است و همیشه فرهنگ و ادبیات هنر خود را نگه می دارد و محفوظ می دارد. البته تشکر، سلامت باشید. امروز کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در شهر خوجند با کاری با مقامات اجرایی حاکمیت دولتی شهر خوجند کارهای بسیار ترغیباتی و تشویقاتی اوید به پیشگیری نمودن بیگانه پرستی، احیای عنعنه‌های ملی با برگزاری اکسیه هایی که با توسط تاجیکان می پوشیم برگزار گردیده ایستاده است و ما کوشش به خرج داده ایستاده ایم که تو که در تمام مؤسسه ها در محله های شهر خوجند همین کارهای ترغیباتی و تشویقاتی را جانب نموده برای احیا گردیدن فرهنگ ملی تاجیکان، نگاه داشتن هویت ملی و پاس داشتن همین عرف و عادت های نیاگان خویش سهم خود را گذاشته باشیم و اینجا یک گروهی ترغیباتچیان فعال کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان تشریف آوردیم و امروز یک برنامه بود که همچون برنامه فرهنگی، برنامه که از همون تاریخ بوی نیاگان ما درک می‌دهد. امروز نوروز با دستگیری و کوشش های زحمت های رئیس معظم حزب خلق دموکراتی تاجیکستان محترم امام علی رحمان بین المللی گردیده است و در تمام کشورها این جشن نیاگان ما با یک شکوه و شهامت خاصه برگزار می گردد و از فرصت مناسب استفاده برده تمام همدیاران عزیز را و در سیمای آنها تمام جانبداران و اعضای حزب خلق دموکراتی تاجیکستان را با فرارسی نوروز فرخنده پای بهار نازنین که ما در عرفه پیشبازگیری آن قرار داریم مبارکباد نموده تمنای آن را دارم که بگذار صلح و صلاح در تاجیکستان ما پایدار باشد و در فضای همین صلح و امانی هر یکی ما و شما زندگی آسایشته داشته باشیم و به خاندان هر یک مردم تاجیک همین آمدن نوروز با سخا و نیکی با تراوتش برکات دهد و گفتنیم آمدن نوروز هم از بامداد اومدنش فرخ و فرخنده باد. سلامت باشید. تشکر برای صحبت گرم و صمیمی. بار دیگر خوش آمدید. نوروزتان مبارک باشد. نوروز پیغام زنده شوی طبیعت به عالمیان است. البته همین بنیادی حولی خانه قدیمه به شک و شبه از آن نفری که همین تشبس را پیش گرفته است به شبه پیش از همه وقت، دانش، ذوق، قوه، مهارت، غیرت و البته مبلغ را هم
талаб мекунад. фикр мекунам ки ҳамин ибтидои ҳар кор албатта ба худ хос як мушкилиҳои худро ҳам дорад ва устод шумо низ аз оғози ҳамин сохтмони ҳамин ҳавлӣ бо соҳиби ҳамин хона Нозимҷон Усмонов ҳамдастӣ мекардед ва фикр мекунам ки дар саргаҳи кор ки будед аз идеяи ташкил намудани ҳамин хона осорхона бо ном Нура шумо огоҳ ҳастед ва он чӣ гуна сурат гирифт ба мо камтар рӯшанӣ амзед. ман имрӯз хеле фараҳ гирифтам, шод шудам ки дар ин хонае ки ҳавлии миллии мо аст ва хонаҳои он бо анъанаҳои зиёди халқи мо аҷдоди мо дар ин ҷо ҷамъ оварда шудааст. ин ҳамчун хона музей аст ки инқадар ҷавонон омада дар ин ҷо шеърхонӣ карданд, сурудхонӣ карданд ва ба наворҳо ба телефонҳошон ҳам гирифтанд. ман имрӯз бедоршавии ҷавоное дар ин масъала дидам ки онҳо чӣ гуна ҳаловат бурданд. аз ин рӯ ман мехоҳам ки анамин хел чизҳо хонаҳо дар баъзе қисматҳои кӯҳнаи шаҳри Хуҷанд маҳаллаҳо боқӣ гузошта шавад ва соҳибони онҳо ки имрӯз муҳтоҷи хонашонро таъмир карданд ба онҳо ёрдам диҳанд ки онҳо ягон хонаи нав гиранду дар он ҷо мо анамин чизҳоро барқарор карда ба ҷавонҳои дохилии мамлакати худомо ва меҳмонон ва хусусан имрӯзҳо ки дар солҳои истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон сайёҳӣ дар Тоҷикистон хеле ривоҷ ёфта истодааст. сайёҳони хориҷӣ мехоҳанд дар ҳамин хел хонаҳо зиндагӣ кунанд. ман ина дар Конибодом дар осорхонааш аз олмо омдагоҳ оварда дар онҷо хоб кунонда будам, онҷо тарвимаш кун ва камтар дар бораи худи Нозимҷон Усмонов ман сар карда инҷа қариб тамом шудагиш ба баъд шинос шудам. яке аз рӯзҳо мебиёям ки дар инҷо хеле экспонатҳои яъне ашёҳои миллии мо ҷамъ оварда шуданд. медонед аҷоибаш он ки ман ҳама чиз ба назар мекунам ва он ашёҳо ҳама чиз аксаран анамин аз водии Фарғона. мо намегӯем ки аз Бухоро оварданд, мо намегӯем ки аз Тошкан оварданд. дар инҷо ин хел чизҳо хеле кам андар кам аст ки анамин зинаҳои рушди муосиргардӣ дар ҳамин ҷо ҳаст. маслан радиои кӯҳна аст дар ин ҷо, телевизиони кӯҳна аст ки солҳои 50 буданд инҳо. ва Нозимҷон ки такон дод ки ин ба ҳамин аҷдодои мо диққати махсус диҳад. ашёҳои махсус мо очакалонаш, модаркалонаш гӯё чизҳои қадима доштанд, якчанда аз бобокалонҳо мондагӣ. ман мегӯям ки осорхонаи аҷдодии бобою модаркалони мо ин сандуқи онҳо буд. агар хотир ба ман нағз хотирам аст, вақте ки ҳамин як духтарака ба шавҳар медоданд ё ягон писарашонро келин мекарданд, аз ҳамон сандуқ нусхаи нишония аз падар бобо гирифта медоданду ин аз ман нишона, ин аз они бобокалонат ё ки модаркалонат мегуфтанд. ин зебогие бени чихе ки ту бояд ина эҳтиёт кунӣ. яъне эҳтиёт кардан ин аз наслу ба насл додан, анамин дар натиҷаи гуфтан, дар натиҷаи намоиш додан, дар натиҷаи эҳтиёт кардан, чунки ки имрӯз мегӯян реставратсия барқарор кардан аст. анамин Нозимҷон ба овчакалонашон, модаркалонашон сабаб шудагӣ ки чизҳои қадимаро дода. ин одам баъд аз ҳамин партовгоҳҳо, сарҳадҳои ҳамин давлатҳои байни Қирғизистону O'zбекистону баъзе чизҳо гузашта мондагишон мебинад ки рафта истодааст, харида мегирад. дар партовгоҳҳо китобҳое ёфта мебиёд ки ва китобҳо хеле нодиртарин аст. маслан яке аз ҳамон китобҳое медонам дар бораи санъати таърихи санъати меъмории мо, кандакорӣ, наққошӣ, гачкорӣ ва ғайра ки вай дастимадаст ҳозир дар дасти ҳамаи меъморони шаҳри Хуҷанд мебошанд. онҳо гирифта тамошо мекунанд. дар баробари як зеҳни тозае дорад ки имрӯз ба техникаи муосир низ машғул аст. бо мошинаҳои кӯҳнаи
давраҳои ҷанги бузурги ватанӣ аз он пешро гирифта дар ҳамон гулистон лаби канал қисмҳои эҳтиётии кӯҳнаро ёфта омада онҳоро барқарор мекард ва аҷоибаш ки дигарҳоро низ ҷалб мекунад. ман якчанд кисо медонам ки ҷалб карда ҳамин корҳоро мекунад. ва аҷоибаш ин ки ин худаш тармимгар аст, реставратор мегӯянд. аз нав барқарор карда сохтан не, нав бунёдкунӣ не, анамуна асл ба худаш баргардонидан. ин аст эҳёгар. як чизе ки мо месозим мегӯем ман аз ин нағз месозам, не шумо эҳёгар нестед, шумо нав бунёд кардед. барои эҳё кардан ана он кӯҳнае ки боқӣ мондааст, ҳамин ягон гулаш гум шудааст, ина барқарор кардам. бинобар ҳамин ман аз ҳамон сар кардам ки ҷавонҳо хеле омада аз инҷо фараҳ гирифтанд. бинобар ҳамин ман дида истодам ки ин имрӯз ба давраи ҷаҳонигардии замона ина бинед аз ҳамон гӯем ҷаҳонигардӣ ҳам اون طرف ایستاد اینترنتیزاسیی جهانی مردم از همه چیز بخبر و جوانهای ما که کمه در دوران شوروی و اولهای استقلالیت کاسته شده به هر کجا کردویده بودن، امروز ها الکای همین چیزهای قدیمی ما کلاویده ایستادن، برگشته ایستادن، کلاویده نه برگشته ایستادن که این چگونه شد، این رنگش چی، این کسبش چی. من اینو باز در مثال امروز بنیاد کردن قلعه نامدار شهر خوجند دیده بودم که تماشابین های کناره آمده همونجا کارگرای کندکار و نقاش و چوبکار و همون گشتکارای تماشا میکردن که این چگونه است. از این رو ما امروز یک شاه اثرهای آفریده توانسته ایستاده ایم. شاه اثرها نوروزگاهی در دوشنبه بوده که همون کندکاری آن را استاد صالح کردن، استاد صالح عزیزفی استرافشنی. شاهکاری هایی که امروز در قلعه همون کارمندان خیلی زیبای هنرمند شهر خوجند و اطراف آن از استرافشن و از چی قسطقوس و آمده اینو کرده ایستادن و تماشایان. از این رو باز یک چیز دیگر را میگم، وقتی که همون سرازم قدیمه 5500 ساله بود، ناظم جان بسیار همون اشیاء خود، اکسپونات‌های خود را به همونجا بخشیده است. امروز به قلعه هم، قلعه تاریخی خوجند بسیار اکسپونات‌های خود را با شماری زیاده برده از روی حجتی سپرده است. من میخواهم که امروز جوانان ما امروز که هم تشبوسی خیلی نیکی همون شما امروز کردن سیمای مستقل یک باید همه تماشا کند اینا رو از تلویزیون، نه اینکه همین فقط سیمای یک بلکه دیگر تلویزیون ها نمایش دهیم و همین چیزها رو ببینند. و این کلکسی ناظم جان کلکسی نادرترین پریدمیت های موزیی، نه اینکه ولایت ریسپوبلیک آرا میدهد بلکه آثارخانه های جهانی آرا دادنش ممکن. تشکر استاد عزیز، تشکر. و البته چه خیلی که گفتید هر یک اشیا و اکسپونات و چیزهای نادری که در این خانه آثارخانه محفوظ است نگاه داشته می شود خود یک تاریخ زنده است. نظر افکنید به گرد و اطراف مثلا همین خانه یا همان حولی بیرون که گذاشته شده است، هر یکی آن تاریخ را بازگو کرده ایستاده است، تاریخ سالهای گذشته، حتی عصرهای گذشته است. و واقعا هم استاد عزیز در حقیقت همین دانستن تاریخ همه همین ارزش‌های ملی ما برای جوانان به فکر شما مهم دانسته می شود و تا کدام اندازه ذوق جوانان را امروز شخصا خود شما مشاهده کرده ایستاده وابسته به همین عنعنه‌های ملی و ارزش‌های ملی و گذشته تاریخ. خب اینجا استاد هم اشاره کردن زمان ترقیات اینترنت است و در برابر این جوانان، منم نسل جوان آنهایی که از حدودی مثلا 15-16 ساله تا 22-23 ساله هستند، حاضر جوانان دانشجو هستند یا که سن کلان مکتبی هستند، در اینها یک حالت خوب مشاهده می شود. جستجو دارند مضمون این یا عنصر فرهنگ ملی را
مثلا یک سوال‌های می‌دهند که آدم حیران می‌شود و سوال‌های به پدر و مادرشان گویند جواب گرفته نمی‌توانند البته چون پدر و مادرشان زیاد آگاه نیستند. مثلا یک سوال می‌دهند همین سیکنجه یا اینکه رومب در خوراک چه معنا دارد؟ مثلا یا اینکه سوزنی می‌بینند همین گل‌هایش چه معنا دارد؟ بسیار سوال می‌دهند درباره همین رمزی گل‌های تاقی. یعنی این چی از چی شهادت می‌دهد؟ از شهادت می‌دهد که توجه و شوقمندی با آموختن در جوانان زیاد شده است. ما یک زمان ما هم خیلی اندیشه می‌کردیم که همین چیزهای فهماندن در کار همین تشنگی را حس می‌کردیم و امروز احساس کرده ایستادیم که همین برای تشنگی مواد دادن در کار به جوانان. خب در کتاب‌های انسیکلوپدیا در قاموس‌ها یا اینکه در کتاب‌های علمی جواب‌های این سوال‌های اینها هست، لیکن جوان مثلا قدرتی درک کردن اصل علمی ندارد. امروز مثلا همین فرصت فرا رسیده است که عادی ساده با یک لحظه‌ای باشد هم مضمونش فهمانیدن در کار. بسیار وقت میپرسند جوانان برای چی جایروبه راستگاه ماندن ممکن نیست؟ مثلا یک چیزایی که وابسته به فرهنگ و با عنعنه‌های ملی است یا اینکه مثلا کارد آمینه میبرد برای چی کارد دسترخوان ماندن در کنه یک سوال‌های عجایب میدهند که این سوال‌ها وابسته است به فرهنگ ملی ما یا اینکه همین اطلس میپیشند به بر میکنند علاقه درباره اطلس این گلش چی معنا دارد یا اینکه گل‌های چکنه میپرسند این معناش چی است یعنی معنی شناسی به رجوع کردیم و متاسفانه ما در همین سمت کمتر دیر کردیم. مثلا در ازبکستان، در تاتارستان، فرض کردیم در قزاقستان این عنصرهای فرهنگ ملی کایها شرح دادند و جواناشون میدونند. لیکن خوشبختانه امروز ما بیدار شده ایستاده است. همین بیداری جوانای دیده ایستاده ما عالمان مثلا دانندگان باید از این استفاده بدیم، پرثمر استفاده بدیم و به جوانان باید معلومات درکاریشان دهیم که یک بار دو بار سه بار میدیم همین راهی بیدار کردن خودشناسی ملی میشود. غیر از خودشناسی ملی آنها هویت ملیشان هم استوار میگردند. بله استاد نگاه کنید اگر بازم به حقیقت امروزه حال نگاریم شخصا خود من چند پیش شاهد آن بودم که در یک بزم توی عروسی یک نوار پیشکشی مهمانان گردید و همون عروس و داماد از همه روزی فراموش نشدنی حیات خود که روزی عائله دار شویشان است پیش از برگزار گردیدن توی نوارهای خاطره‌ای را در همین گونه خانه آثارخانه ها ثبت کردند. یعنی این باز هم به اصل خیش برگشتن یا خود از ذوق بلند یا از توجه همین جوانان به همین اصل خود اجدادان خود درک می‌دهد همین گونه مناسبت. خب یک میفولوژی هست درباره ققنوس یعنی که درباره مرغ سمندر. همین ملتی ما هم مرغ سمندر بدین است. خب میروید بزرگ میشود و از بین میرود خاکستر میشود و از داخل خاکستر باز دوباره احیا میشود. یعنی همین در شناخت تاریخ و فرهنگ هم همین حالت رفته ایستاده است. خوشبختانه امروز احیای عنعنه عادت عرف مثلا بازی های ملی احیا گشته ایستاده است لیکن احیا شده ایستاده است در نمود زمانوی در نمود زمانوی که این یک چیزی مقرری است. خب ما میگیم که فولکلور گم شده ایستاد لیکن فولکلور میدان فولکلور از مثلا حیات هر روزه به اینترنت در اومد. از جمله مثلا همین لباس آمده لاف استوری کردن یعنی یک تاریخ عاشقیاشون با لباس های ملی گرفتن عکس برداری کردن این معنای آن رو داد که طلبات به همین چیز هست و ممکن است که مثلا مخصوص سالن های همین خیلی ملی تشکیل کردن کار. چند پیشتر یک اندیشه هم بود که به نوخانه داران و به خاطر کم کردن جداشوی مخصوص درسی عائله داری عنعنوی را باید گذاشت در نزد زکس‌ها شعبه های ثبتی حالت های اسناد شهروندی الان در همه جا همین خیلی یک بناهایی یا یک خیلی حجره های ملی ساختن در کار است. این طلبات هست میتوانند میپوشند
муҳим масъала либоси миллӣ тарғиб мешавад. баробари ҳамин ба ҳамин хона ворид гардидан мо ҳам вориди таърих мешавем. кас худро гӯё дар асрҳои гузаштаи хуҷанди қадима ҳам эҳсос мекунад. ҳамаи ҳамин ашёу чизу чораҳо зиндагиву рӯзгори аҷдодонамонро нишон медиҳад, бозгӯ мекунад. замоне буд ки мо хоб ин арзишҳову сарватҳои миллиро бетаваҷҷӯҳ ҳам гузошта будем ва бо раванди муосиру ҷаҳонӣ бештар мароғ зоҳир мекардагӣ шудем. лекин хушбахтона имрӯз майл ва завқи бахусус ҷавононро ки то ин фурсат шумо низ устодони азиз баён кардед ба арзишҳои миллӣ хеле хуб ҳам эҳсос карда истодаем. чӣ дар риояи урфу одат ва анъанаҳои аҷдодӣ, ҳунарҳои қадимаи мардумӣ, либоси миллӣ ва ҳатто ҳамин гуна ҳавлию хонаҳои қадима ҳам таваҷҷӯҳ хеле ки аз суҳбати шумоён маълум гардид таваҷҷӯҳ зиёд аст ва воқеан ҳам ҳамин гуна муносибат ба арзишҳои миллӣ пайвандгари дирӯзу имрӯз шуда метавонад устод? бинед фарҳанг аз калимаи культура қадимтар аст. маданият ҳам аз асри давраи арабҳо омадааст. лекин калимаи культураи аврупоӣ ҳамчун исми хос ба фарҳангҳои аврупоӣ хеле дер ворид шуданд. асри 18 ҳатто пушкин ба нест калимаи фарҳанг. ман ин кади чӣ гуфтанӣ? ҳамин устод раҳимов хеле гапи хуб гуфтанд ки хонаҳое ки бошад ки вақте ки ҳамон ахди никоҳ мешаваду ҳамон чиҳо мешавад ҳамон ҷоҳои зиёрат карда як чӣ гум. вақте ки ман дар хева будаму дар он ҷо дар масҷидаш даромадем, ҳамон мадаминов роҳбалад нақ кард ки инҷо як 16 та сутун буду дар масҷиду дар ичанқалъа як 16 та сутун буд, се тиши гирифтагӣ. кани ёбетон чи барои чӣ? инбинӣ. хай баъд ман ёфтем, ман гуфтам барои чӣ ҳар якта сутун кандакориш кораш гулҳояш гуногун аст, кандакориш гуногун. гуфт устод гуфт ин аҷоибиш он ки гуфт як илм ҳаст. ино ҳозир гуфтам як илм ҳаст ки ин илм дар O'zbekiston 2 нафаранд, дар Осиёи мона ин соҳа илми мутахассис нест. ва ба забони русӣ ки буд, мо o'zbeki намедонистем. кодификатор символов, яъне рамзҳоя ҳамон кодаш кушода доданд. ин барои чӣ гул ин хел дохта шуд? ва кандакорӣ барои чӣ? ва гашткорӣ барои чӣ? ман бисёр дар бораи гашткорӣ баҳсҳо кардам. ҳатто арабеску гуфта аврупо бурдан. ман гуфтам медонед ина арабҳо бурдаги аз осиёи мона гирифта гуфта рассомҳо наққошҳо гуфтам. демак ман мехоҳам он чӣ ки гуфтам ҳамон барои пурзӯр кардани гуфти раҳимов ҳанун маҳаллаҳои кӯҳнаам барқарор карда монанд ки хонаи қадимӣ аз кулӯла, аз пахса, аз гил, аз гашткорӣ тоқои фақат дуруни қалъа омада не акнун. хонаи нозимҷон ба омада не. барои чӣ? ва баъд боз мефаҳмад ки чӣ чизҳоро дар ҳамин кӯчаҳою маҳаллаҳои шаҳри хуҷанд нигоҳ дорем барқарор кунем, пайвандгари наслҳо шавад. манагам дар инҷо. ва як китоб ман вақте ки дар бишкек будам, давраҳои оли давракушодагӣ университети амрикои дар Осиёи миёна, як китоб хардам, номаш Мир. ба забони русӣ бинависагӣ Ёран Термер ва социолог будааст. дар он ҷо навистааст ки ҳавзаҳои гуногуни паҳншавии ривоҷи фарҳанг ҳаст. бинед мо калимаи ҳинду хитоӣ мегӯем, ҳавзаи ҳиндустонӣ мегӯем, ҳавзаи хитоӣ мегӯем, ҳавзаи аврупоӣ. бигузор ҳамин ҳавзаи осиёи миёнагии мо ривоҷ ёфта, чунки анъанаҳои онҳо асрҳои аср бо ҳам пайваст шудагӣ. якташон гирифтагӣ, якташон додагӣ ё баъзеш гумшудагӣ. ба ҳам таъсир бахшӣ. ин барои чие ки бачаҳои мо имрӯз ба ин дода шуданд? хориҷиҳо хеле рафта бисёр кор карда омосоданд. ҳеҷ ҷои канори дунё нест ки тоҷикистонӣ рафта коркарсодагӣ набошад. дар африқа ҳам аст, дар австралия ҳам аст, дар амрико ҳам аст. россиява хеле зиёд ҳастанд. имрӯз онҳо арзишҳои миллии худро ҷуста истодаанд. медонед, вай агар мо ёфта имрӯз нишон дода натавонем, мо ҳавзаи ягон ҷое гирифта оварда инҷо бо мечаспонем.
فرهنگ دیگر آید. تاریخ صنعت معماری، نقاشی، کندکاری، کشیده دوزی، گل دوزی، آشی پلو ترتیب پختنش، کشیدنش، کوچه و آب چشتن، تگی دره رفتن و جورا به چخل ماندن و نه این کس حاضر چند چیزهای گفته گذاشتن. این چیزها قریب که از بین رفت ایستاده است و خوشبختانه همین اثرهایی که ابراز عالم‌های جهانی نوشتن، میر کتاب نوشته است، بچه‌های ما قرائت کرده خوانده ایستادن. همین چخل که میگن اسلام جان بوده با ما سوال میدن این چی گفته نگم، این چی موندنی گوشوارهای نامشه گوی تا گوشوارهای از ما میپرسن. یعنی توجه هست، ذوق علاقه بیدار شده است. فقط همین ما توانیم که امروز اونها آمده دسترس شده کافته یافته توانند. بله تشکر زیاد استاد عزیز. شما اینجا به فرصت باز هم صحبت را ادامه دید. من باشم در بیرون باز هم مهمان ها هستند و اینجا به من گفتند که یکی از سراینده های جوان نظام جان عظیمов میخواهد که در همین حوالی یک سروده یک خب همین سرودش را به نوار گیرد عیناً در همین حوالی قدیبه. من حاضر به بیرون میبرایم، شما خوش آمدید. دمادم تازه و تر می نمایی، معطر از معطر می نمایی، کناری نوبهاری سبز و خورم، جوانی را جوان تر می نمایی. دمادم تازه و تر می نمایی، معطر از معطر می نمایی، کناری نوبهاری سبز و خورم، جوانی را جوان تر می نمایی. گلی نوروز نوروزت مبارک، جهان افروز نوروزت مبارک. گلی نوروز نوروزت مبارک، جهان افروز نوروزت مبارک. بهاری نو ثمر یابد زیده است، شکر باغی سحر یابد زیده است. هنرمندانه و مهرافرانه، هنر اندر هنر یابد زیده است. هنرمندانه و مهرافرانه، هنر اندر هنر یابد زیده است. گلی نوروز نوروزت مبارک، جهان افروز نوروزت مبارک. گلی نوروز نوروزت مبارک، جهان افروز نوروزت مبارک. زی دل آگاهی من چشمی تو باشد، سعادت های من چشمی تو باشد. نگاهت صد چمن اندیشه دارد، تماشاگاهی من چشمی تو باشد. زی دل آگاهی من چشمی تو باشد، سعادت های من چشمی تو باشد. نگاهت صد چمن اندیشه دارد، تماشاگاهی من چشمی تو باشد. تماشاگاهی من چشمی تو باشد. گلی نوروز نوروزت مبارک، جهان افروز نوروزت مبارک. گلی نوروز نوروزت مبارک، جهان افروز نوروزت مبارک. گلی نوروز نوروزت مبارک، گلی نوروز نوروزت مبارک.
برنامه امروزه ما که در این روزهای نوروزی ثبت کردیده ایستاده است و در این خانه آثارخانه با نام انوره خب جریان میگیرد، به سبب نیست. و البته امروز که ما موضوع برنامه رو پیوندی امروز و فردا عنوان گذاشتیم، واقعا هم همین گونه مثال هایی که به مانند همین حوله است ما نشان دادیم، نمایش دادیم، واقعا هم باز هم ذوق و توجه جوانان رو بیشتر و بهتر میگرداند. و الحال در پهلوی من صاحب همین حوله اون نفری که واقعا هم با زحمت و رنج و مهنت و مشقت و ذوق و دانش و مهارت و باز هم البته ملکه خود همین حوله را تاسیس دادند و هر یک اشیا و پردمت و اکسپوناتی که چیز و چوره روزگاری که در این حوله است واقعا هم تاریخ را بازگو میکند. در پهلوی من ایستادند ناظم جان عثمانوف هستند و من اظهار سپاس میکنم، عرض احترام و خب منتداری خود را به شما میرسانم که برنامه امروز را برای ثبتش، برای جریان گرفتنی آن در این حوله به ما مساعدت کردید، کمک کردید. تشکر از شما. و همچنین برنامه امروزه ما که با ابتکار و همدستی کمیته اجرایی حزب خلق دموکراسی تاجیکستان در شهر خوجند جریان گرفت، واقعا هم با معلمای عزیز، البته من اینجا میبینم که در دستشان سپاسنامه است، مرحمت به شما سخن داده می شود چون البته گفتنی ها هست اینجا. تشکر. برای همین زحمت هایی که شما برای احیا نمودن همین فرهنگ نیاکان خود چقدر زحمت ها کشیدید، من از نام کمیته شهر خوجند اظهار منتداری بیان میکنم و همچنین سپاسنامه به از نام کمیته شهر خوجند برای همین زحمت های شمایان همچون قدرشناسی سپاسنامه کمیته شهر خوجند را تقدیم میکنم. سپاسنامه به ناظم جان عثمانوف، علوچه فرهنگ جمهوری تاجیکستان، دیرکتور خانه آثارخانه شخصی به نام انوره، برای خدمت‌های شایان در احیا نمودن تاریخ و تمدن ملت تاجیک، ارجگذاری به نیاکان اجدادی، بلند برداشتن ذوق جوانان به هنر و استعداد گذشته خود، سهم ارزنده در ترغیب نمودن نسل نورست در روحیه وطن پرستی، خودشناسی ملی، اشتراک فعالانه در برگزاری چهاربینی‌های سیاسی، فرهنگی و عمومی بخشیده به تجلیل نوروز بین المللی سرفراز گردانیده می شود. رئیس کمیته اجرایی حزب خلق دموکراسی تاجیکستان در شهر خوجند جباری منصفه افسر. برنامه امروزه ما دیروز و امروز تاریخ را بازگو میکند و هر نفری که امروز ما را تماشا کرد البته برای خود غذای معنوی و یک جهان برداشت میکند. این فرصتی سخن سودمند بهانه است برای شناسایی با میراث نیاگان. این حوله که پاره از تاریخ است و هر نفری که این مکان را آمده میبیند البته آینده به نبیره و ابیره هایش نقل ها خواهد کرد. این پیچتاب زمان است. نوروزتان مبارک. خیر تا برنامه های دیگر در امان خدا باشید.